توشہ خانہ کیس ءِ فیصلہ آہگ ءَ پد پی ٹی I ءِ چیئرمین دزگیر کنگ بوتگ۔ توشہ خانہ کیس ءِ فیصلہ آہگ ءَ پد پولیس مزنیں کچے ءَ پیسریگیں مزن وزیر ءِ لوگ ءَ زمان پارک ءَ سر بوتگ۔ عمران خان دزگیر کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ شاہ محمود قریشی پی ٹی I chairman دزگیر بوہگ ءِ تصدیق کتگ۔ اسلام آباد ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ توشہ خانہ پولکاری کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءَ 3 سال ءِ سزا دیگ بوتگ ءُ 5 سال ءِ واستہ نااہل قرار دیگ بوتگ۔ سیشن آمید گس ءِ جج ہمایوں دلاور ءَ توشہ خانہ کیس گوش داشتگ۔ عمران خان مروچی طلب کنگ بوتگ، آ پیش نہ بوتگ۔ ہندوستان ءِ نیمگ ءَ مقبوضہ کشمیر ءِ بستار ءَ بدل کنگ ءِ 4 سال سرجم بوتگ۔ تیوگیں ملک ءَ یوم استحصال کشمیر دارگ بوہگ ءَ انت۔ ہندوستان ءِ اے گامگیج ءِ ہلاپ ءَ تیوگیں ملک ءَ روانکے کشگ بوتگ۔ 5 اگست 2019 ءَ اے گامگیج ءَ کشمیر ءِ ارزشت بدل کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ لکھاں مردم کشمیر ءِ جعلی ڈومیسائل داتگ، ہندوستانی واکدار ءَ گچینکاری حلقہانی حد بندی کتگ، ہستیں ووٹران ءِ لڑاں رد ءُ بدل کتگ، لکھاں جعلی مردم ہوار کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ پاکستان کشمیریانی توار جوڑ بیت ءُ دنیا ءِ سرا زوریت۔ کشمیریانی سرا ہندوستان ءِ زوراکی دنیا ءِ دیما پدر انت۔ ہندوستان ءِ زوراکی ءَ چہ کشمیر ءِ مہلوک ءَ چہ وتی حق ءَ زبہر بوت نہ کنت۔ کراچی ءَ تیرگواری ءِ جتائیں ویل ءَ دو مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ بفر زون ءِ ڈنگی ءِ نیام ءَ پوریاگر بیران بوتگ۔ نارتھ کراچی ءُ کورنگی ءِ ڈنگی ءِ نیام ءَ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا ارشد نامیں مردمے بیران بوتگ۔ بلوچستان ءَ آیوکیں لس گچین کاریانی برجم دارگ ءِ واستہ الیکشن کمیشن ءَ تیاری سرجم کتگ۔ الیکشن کمیشن ءِ واکداراں لس گچین کاریانی واستہ پولنگ اسٹیشنانی سروے کتگ۔ پولنگ اسٹیشن ءِ واستہ محکمہ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ ماڑی گچین کنگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ توشہ خانہ کیس ءَ سیمی رند ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ گوں رجوع کتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ نیمگ ءَ توشہ خانہ کیس ءَ سیمی رند ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ گوں رجوع کتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ڈالر ءِ بدل ءَ پاکستان ءِ ایمنی ءِ پادمال کنگ میان استمانی ایجنڈا ءَ۔ افغانستان ءِ سرکار ءَ گوشگ بہ بیت کہ آ پاکستان ءَ ناشرکار کنوکیں ہما عناصر ءِ ہلاپ ءَ کاروائی بہ کن کہ آ پاکستان ءِ ناشرکاری ءِ ذمہ وار انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں مئے گورا تیل ءُ گیس بوتیں، ما مہلوک ءَ کم نہاد ءَ داتگ ات، سرکار ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہادانی جار ءَ جنت۔ ما 15 ماہ ءِ تہا پاکستان ڈیفالٹ بوہگ ءَ رکینتگ، جہد کتگ کہ پاکستان جنجال ءَ چہ در بئیت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ 2018 ءَ ایم کیو ایم ءِ مینڈیٹ دزی کنگ بوتگ، پاکستان نوں مصنوعی گچین کاری اوپار کت نہ کنت، ملک ءَ دو نمبر جمہوریت ءِ ضرورت نہ انت، 9 اگست ءَ پاکستان ءِ پارلیمنٹ وتی مدت ءَ سرجم کنت۔ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نوکیں مردم شماری ءَ پنجاب ءِ حقانی سرا مزنیں ڈاکہ انت۔ پنجاب ءِ آبادی ہمینچو کم کنگ بوتگ کہ قومی اسمبلی ءَ ہشت سیٹ کم بوتگ ءُ جہلم ءُ چکوال ءِ وڑیں ضلع ایوک ءَ یک سیٹی ءِ ضلع جوڑ باں۔ مروچی سرجمیں ملک ءَ یوم استحصال کشمیر ءِ روچ دارگ بوہگ ءَ ایں۔ اے ہما روچ ایں وہدے 4 سال پیسر بھارتی سرکار ءَ آرٹیکل 370 ءُ 35 اے مسخ کنگ بوتگ ءُ مقبوضہ کشمیر ءِ نیم خودمختاری حیثیت ہلاس کنگ بوتگ۔ ایشی ءِ کش گور ءِ عسکری معاشرہ ترند کنگ بوتگ۔ لاہور ءَ پاک چائنا گوادر یونیورسٹی ءِ جوڑ کنگ ءُ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ نام ءَ فیروز خان نون ءِ نام ءَ کنگ ءِ ہلاپ ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ شہدائے جیونی چوک ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان حسین واڈیلہ ءَ گوشتگ کہ گوادر ءِ ایئرپورٹ ءِ نام ءَ بلوچانی نام ءَ کنگ ءِ جاہ ءَ دری مردمانی نام کنگ ءِ یک مزنیں پندلے۔ گوادر پاور پلانٹ ءِ ٹیرف ءَ نیپرا ءِ نیمگ ءَ 182 درسد گیشی کنگ بوتگ۔ 300 میگا what لین گوادر کول پاور پلانٹ ءِ ٹیرف ءَ 22.34 درسد کلدار یک یونٹ ءَ کنگ بوتگ۔ گوادر کول پاور پلانٹ ءِ ہرچ ءُ درچ 145 درسد ءَ گیش کنگ، 103 ارب کلدار ءَ سر بوتگ۔ صحبت پور ءَ گوستگیں روچ ءَ سیم نالہانی ترک ءِ سبب ءَ مہلوک ءِ ڈن ءَ کپتگ اَنت۔ محکمہ ایریگیشن ءُ ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ ہار ءِ اثرمندیں مردماناں جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ مستونگ ءَ گران نہادی ءِ سبب ءَ نیزگاریں مردم دو وہد ءِ نان ءِ محتاج اَنت، ہمک وردنی چیزانی نہاد آزمان سر اَنت۔ دیہاڑی سرا کار کنوکیں سجہیں روچ ءَ پوریاگر کار کناں، بلے آہانی راشن پورا نہ بیت۔ شہداد کوٹ ءَ پٹرول ءِ نہاد ءَ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ گران نہادی ءَ مہلوک پریشان ءُ تکانسر کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پٹرول نہاد کم کنگ بہ باں، گران نہادی کم نہ بیت، بلے پٹرول نہاد گیش باں، گران نہادی گیش کنگ بیت، سرکار نام ءِ چیز نیست۔ بارکھان ءِ دمگ بغاؤ ءَ بارکھان ءُ رکھنی ءِ زمین رابطہ گوستگیں 8 سال ءَ بند اَنت۔ راہ بندش ءِ سبب ءَ زمیندارانی آلو، چماٹا، پیماز ءُ اے دگہ فصل راہ نہ بوہگ ءِ سبب ءَ ہراب بوہگ ءَ اَنت۔ زمیندار بازیں جنجالانی آماچ اَنت۔ واشک ءَ ہار ءَ اثرمندیں مردم واشک پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ کوہ بل ءِ حفاظتی بند ءِ پروشگ واشک ءِ مہلوک ءَ گوں مزنیں زوراکی یے۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کلی علیان، کلی بھنگڑ، کلی بلوچ آباد ءُ کش ءُ گر ءِ دمگاں مزنیں کساس ءَ تاوان بوتگ۔ سپریم کورٹ ءَ پنجاب ءَ 14 مئی ءَ گچین کاری کنائینگ ءِ کیس ءِ تفصیلی فیصلہ شنگ کتگ۔ سپریم کورٹ ءَ 25 صفحہ ءِ فیصلہ جسٹس منیب اختر ءَ نبشتہ کتگ۔ سپریم کورٹ ءَ فیصلہ گوشتگ کہ گچین کاری کنائینگ آرٹیکل 218(3) درچ ءَ الیکشن کمیشن ءِ بنکی ذمہ واری اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ اتحادی گلانی دیوان بوتگ۔ اتحادی گل ءُ پی ڈی ایم ءَ نگراں مزن وزیر ءِ نام گپتگ کنگ ءِ اختیار مزن وزیر شہباز شریف ءَ داتگ۔ دیوان ءَ نگراں سیٹ اپ ءِ بابت ءَ شور ءُ سلاہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پی ڈی ایم ءُ سرکاری اتحادی گلانی سروکی کتگ۔ دیوان ءَ اتحادی گلاں مزن وزیر ءِ سرا بھیسہ درشان کتگ۔